क्या हाल है? ठीक हूँ। बिस्मिल्लाह साहब, الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى أصحابه وأهل بيته وذرياته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا صلوا عليه وسلموا تسليما. محبت ذوق شوق پیار نال درود شریف پڑھیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا حبیب اللہ. پڑھیے پڑھیے محبت نال. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا خاتم النبیین. پال سونے تیری نہیں مثال سونے فاطمہ دلال سونے تیری نہیں مثال سونے. حمد و صلاۃ و بعد نہایت واجب القدر واجب الاحترام ذوی الاحتشام برادران اسلام معزز و محترم بزرگو دوستو عزیزو بھائیو، اج دی خوبصورت محفل پاک بسیل سلائی سال ثواب ساڈے محترم بھائی محمد مظہر صاحب مظہر صاحب انہاں دے والد محترم بابا جی احمد بخش صاحب مرحوم و مغفور انہاں دے اسال ثواب دے واسطے سجائی گئی ہے دعا ہے خالق کائنات مرحوم دی کامل مکشی فرمائے مغفرت فرمائے. اللہ پاک کروٹ کروٹ جنت دیاں بہاراں نصیب فرمائے، جنت دیاں ٹھنڈیاں ہواواں عطا فرمائے، جنتی لباس جنتی بچھونا نصیب فرمائے، پسماندگان نو سوگواران نو اللہ صبر دی توفیق عطا فرمائے.
بھائیوں نے بڑی محبت نال حکم فرمایا ہے، اس پاک محفل دے وچ حاضری دا شرف نصیب ہو رہا ہے۔ دعا ہے خالق کائنات زبان تے کلمت الحق جاری فرمائے، سن کے سمجھ کے مالک سانو ساریاں نوں اس دتے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے تو پہلے بھی برادر مکرم پیکر اخلاص محبت خالد امیر خالص صاحب بہت ہی سونی حاضری پیش فرما رہے ہیں، اور میرے تو بعد ہی نام ورد و عظیم ثنا خان تشریف فرما ہیں، انشاءاللہ اپنے وقت دے اندر اپنی محبت بھریاں حاضریاں پیش کر سن۔ جڑا بھائیاں نے مینوں حکم دتا ہے انشاءاللہ کوشش کریں گے اسے دیتا ہے کوئی چند گلاں آپ حضرات کی خدمت دے اندر گوش گزار کیتیاں جان گیاں۔ گفتگو شروع کرن تو پہلے اپنے دوستاں نال بزرگاں نال ایک گزارش ہے، بھائی جتنے تسی پیچھے بیٹھے ہو اگر مہربانی فرماؤ تو ایتھے تھوڑا قریب قریب آ جاؤ، محفل پاک دے ایک ماحول بن جائے، ایک رونق مزید دوبالا ہو جائے۔ جتنے بھی بزرگ ساتھی بیٹھے ہو اللہ تعالیٰ عزت دے وے، اللہ پاک دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرمائے، محبت فرماؤ قریب قریب آ جاؤ، اللہ پاک سارے نو سلامت رکھے، اللہ دارائیں دیاں سعادتاں نصیب فرمائے۔ وعلیکم السلام علی محمد، کیا حال ہے؟ ٹھیک ہو جی، خیر مبارک۔ قرآن مقدس دے وچو معروف ہے تے کریمہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے جی۔ خالق کائنات نے ارشاد فرمایا کہ میری یہ مرضی ہے، میری یہ چاہت ہے، میں رب یہ چاہنا کہ اے محبوب صلی اللہ علیہ وسلم، تیرے گھرانے نو، تیری اہل بیت نو میں ہر نجس ہر پلیتی تو پاک فرما دیواں۔ اے رب دی مرضی ہے، رب دی چاہت ہے، ایک تیری چاہت ہے، ایک میری چاہت ہے، تے رب دی چاہت ہے، رب یہ چاہند ہے کہ میرے محبوب دی آل، میرے محبوب دا گھرانہ ہر قسم دی رجس پلیتی تو پاک ہوئے۔ تو رب تعالیٰ نے انہ دے نال پاکی دا وعدہ فرمایا ہے۔ گرامی قدر حضرات، جتھے اہل بیت ہے اتھے پلیتی نہیں، جتھے پلیتی ہے اتھے اہل بیت نہیں۔ اہل بیت دا ذکر انہ شہادت دے بارے حکم فرمایا ہے، بلا تمہید ہی اسے پاسے آ گیا میں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمان تو بعد دین دی تبلیغ فرمائی، لوکاں نوں اللہ تعالیٰ دا حکم سنایا، قرآن پڑھ کے سنایا، دسیا وحدہ لا شریک کہ عبادت دے لائق وہ ذات ہے۔ تو اس تبلیغ دے اتے، حق بیان کرنے دے اتے حضور علیہ الصلوۃ والسلام نوں طرح طرح دیاں تکلیفاں دتیاں گئیاں، ستایا گیا۔ المختصر کے مکہ پاک حضور نو چھوڑنا پیا، ہجرت کرنی پئی، مدینہ پاک دے اندر آئے، تکلیفاں سہ سہ کے بھی میرے نبی نے اے دین مکمل کیتا ہے، کامل کیتا ہے۔ اللہ پاک فرماندا ہے کہ لکم دین حکم ولی دین، سنیا اساں تواڈے تے دین مکمل کر دیتا ہے، کامل کر دیتا ہے۔ اسے دین دے اتے مڑ ایک وقت آیا کہ ایک مصیبت آن پئی، دین دے دشمن مڑ اٹھ پئے۔ تو اس دین دے بچاؤن واسطے، دین دے پھیلان واسطے حضور علیہ صلی اللہ علیہ وسلم نے تکلیفاں سہیاں، ہن اس دین نو بچاؤن واسطے جی تو ضرورت در پیش آئیے تے مولا کائنات حضرت امام حسین امام علی مقام رضی اللہ تعالی عنہ آ میدان دے اندر تشریف لائے ہے۔ گرامی قدر حضرات، دن بدن مدینہ پاک دے حالات جڑن بالکل ناساز ہوندے گئے، تنگ ہوندے گئے۔ حضرت امام حسین امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے یہ سوچے آپ پروگرام بنایا بھئی ہن اس دین نو بچان واسطے گھروں باہر نکلنا پئے گا، ہجرت کرنی پئے گی، دین دے اوتے اوکھا وقت ہے، اوکھا ویلہ ہے، تے میں اے نہیں چاہندا کہ میرے نانے دا اے معزز شہر مدینہ اے خون دے نال رنگین ہوئے، مدینہ پاک دی مقدس سرزمین خون دے نال رنگین ہوئے، اس دین واسطے باہر نکلنا چاہیے۔ تو حضرت امام حسین نے ہجرت فرمائی، لوگ ہجرت کر دے نے دن نو، تو امام حسین نے اس دین واسطے رات نو ہجرت کیتی ہے۔ بہن نال مشورہ کیتا سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دے نال، تے بہن بھی تو مڑ مولا حسین دی ہائی، فرمان لگیاں بھائی
جتھے تہاڈا حصہ شامل ہوئے گا نال میرا بھی شامل ہوئے گا، میں تہاڈے نال پورا پورا ساتھ دیاں گی، تہاڈے نال چلاں گی۔ مولا حسین نے تیاری دا حکم دیتا، آپ نے فرمایا بیر دی تیاری میں کرنا تے گھر دی تیاری تسی کرو، سامان سمیٹو بنو، میں بیر دی تیاری کر کے انہاں تیاریاں ہو گئیاں، کیونکہ اتنا لمبا وقت نہیں ہے کہ میں سارا تفصیلن وقت جڑا اس تھوڑے جے وقت اس ایک نشست دے اندر بیان کر سکاں، چیدہ چیدہ گلاں اشارتاں جڑیاں وہ پیش کرنیاں۔ ایک واری پیار نال سبحان اللہ تاکھو، حضرت امام حسین امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے تیاریاں شروع فرمائیں، گھر دے اندر سیدہ پاک نے تیاریاں شروع فرمائیں، تیاریاں پہ ہوندیاں، رات نو لوگ آرام دی نیند سوتے، میرے نبی دا اے مقدس گھرانہ حضور دی اہل بیت اطہار رات نو جاگ رہے، دین اسلام دی خاطر مسلمانو ہجرت دیاں تیاریاں پہ کر دے نے، لوگ سکون نال سوتے نے، اے جاگ دے نے، میاں صاحب فرما دے نے، رات پوے تے بے دردانو نیند پیاری بنانو، یاد خدا دی تیرا تی ستے آیا جگا وے۔ امام حسین گھر دے اندر تشریف لے کے آئے نے، بھائی ظفر صاحب دی گے احباب، بابا جی حاجی محمد صاحب جتنے بھی احباب تشریف فرماؤ، سارے محبتاں لے ہو، پیارا لے ہو۔ حضرت امام حسین فرما دے نے، بہن تیاری ہو گئی ہے؟ ہاں ہو گئی ہے۔ حضرت امام حسین فرما دے نے، میں نانا پاک دی مقدس مزار تے حاضری دے کے آنا، سلام کر کے آنا۔ بہن کہن لگی میں ویرا میں بھی نال چلاں گی، میں بھی تے حاضری دے کے اونیا نہ انہاں نانا پاک دی خدمت دے اندر حاضری پیش کیتی ہے۔ امام حسین عرض کر دے نے، نانا او تہاڈا پیارا نواسا آیا ہے جے دے واسطے تسی جناب منبر چھوڑ دے رہے ہو، سجدے لمبے کر دے رہے ہو، ایتھے جناب حاضری دے کے نانا جس دین نو تساں بڑیاں مشقتاں نال پھیلایا ہے، اس دین تے اوکھا ویلہ اوکھی گھڑیے، نانا جس دین تو قربان ہون دیا تسی بشارتاں دیندے رہے ہو، خبراں دیندے رہے ہو، ہن اس دین نو بچان دا ویلہ آ گیا ہے، اپنی دعاواں نال ودیا فرماؤ۔ مزار پور انوار دے وچ آواز ہوندی ہے، اے میرے دل نواز نواسے پریشان نہ ہو، میری دعاواں تیرے نال نے، تو آواز پہ آتی ہے، اللہم آتل حسینا صبرا واجرا، یا اللہ اس میرے نواسے حسین نو صبر بھی عطا کرنے تے اجر بھی عطا کرنے۔ بڑما دی قبر تے تشریف لے گئے، اما او تیرا لخت جگر حسین آئے، یہ نو قرآن دی لوریاں دے دے کے پروان چڑھا دی رہی ہیں، اما جنو بڑے نازاں تے نخریاں نال پالے، تیرا نخریاں تے نازاں نال پالیا حسین آئے، اج نانے پاک دے دین تو قربان ہون دی اجازت لین آئے۔ ماں دیاں دعاواں لے کے مسلمانو جس ویلے گھر دے اندر آئے نے، ہاں جی ہو گئیاں نے تیاریاں، ہو گئیاں نے، اعلان کر دیو، آرڈر کر دیو، جنا جنا قافلے دے نال جانے اور جنا جنا جتھے رہنے، اے اعلان پیا ہوندے۔ ایک چھوٹی جی سید زادی وہ بھی اپنی گنڈ بن کے تیار ہو کے جناب امام علی اصغر دے جھولے دے نال بیٹھیاں نے، اپنے ولو تیاری کر کے بیٹھیاں نے، جس ویلے امام حسین دا اے آرڈر ہویا اے، فلاں تو بھی جا سکنے، تو بھی جا سکنے، تو بھی جا سکنے، اے سغرا تو نہیں جا سکدی، سیدہ سغرا اپنے ویر علی اکبر دے نال جا لگیاں، ویرا بہناں نو ویراں تے
बड़े माण होते नहीं, सारे भैन के माण ही वीर आते, भैन वीर के सर ते नाज ते नखरे कर दिया ने, वीरा मेरी तम्मा फोत हो गई है, वीरा मैं ता सारा प्यार तेरे नाल करनी आ, वीरा जब तक तू घर दे विच ना आवे उन्नी देर तक मैं ता खाना नहीं खांदी, मैं ता तेरिया रावां उड़ीकदी रानी आ। ओ मुसलमानो पुछो इस भैन कोलो जेनू खबर मिले तेरे भीरा दी तबीयत खराब है, तेरे भीरा दी तबीयत ज्यादा ना साजे, ते भैन दे खाने रह जांदे ने पीने रह जांदे ने। मुसलमानो सैयदा सुगरा रदी अल्लाह ताला अन्हा दी मां दे फौत होने तो बाद हजरत इमाम अली अकबर ने सारी जिम्मेदारी ली, सैयदा सुगरा दे नाल प्यार कर दे ने। हजरत इमाम अली अकबर ने भाई जफर साहेब घरों बाहर निकलना होता है ते भैन पूछ दी है किथे चले हो, किदों आओगे, किन्नी देर नू आओगे। ए भैने मैं मस्जिद दे विच हो के आ रहा हूं, मैं बाजार दे विच हो के आ रहा हूं, जदों तक अली अकबर घर वापस नहीं आ जाते उन्नी देर तक सैयदा सुगरा खाना नहीं खादियां, बिरादर राज उड़ीकदियां रहंदियां ने। मुसलमान अज सैयदा सुगरा बिरा दे मोढ़े दे नाल खलो के आदियां ने वे वीरा, भैणा नू वीरा ते बड़े माण होंदे ने, कलिया छोड़ के टुर चले हो, दसो ते सही तुहाडे तो बाद मेरा कौन सहारा कौन आसरे। हजरत इमाम अली अकबर फरमांदे ने भैणे ए मेरा आर्डर तो नहीं, मेरा हुक्म तो नहीं, ए मेरे बाबे हुसैन दा हुक्म है। हुण भैण मशवरा देंदी है वे वीरा, जे तेरे बाबा हुसैन दी भैण सैयदा ज़ैनब जा सकदी है ते तुस सवाल ता कर सकदे हो, अब्बा जी तुहाडी भैण ज़ैनब नाल जा सकदी है, अली अकबर दी भैण सुगरा क्यों नहीं जा सकदी। हजरत अली अकबर ने जाके कर दिती है बात, अब्बा जी दी खिदमत दे अंदर तुहाडी भैण ही ता नाल चली है ना, मेरी भैण सुगरा क्यों नहीं जा सकदी। इमाम हुसैन फरमांदे ने बेटा तेरी भैण सुगरा दा मेरी भैण ज़ैनब दे नाल की मुकाबले, ओ अली दी थी है तेरी भैण हुसैन दी थी है, तेरी भैन दा मेरी भैन दे नाल की मुकाबला, मेरी भैन दा वड़ियां सबरां जाली है वड़ियां हौसलियां जाली है, तेरी भैन हुसैन दी थी है कोई मुकाबला नहीं कोई बराबरी नहीं, हुसैन दा फैसला अटल हो गया, फैसला हो गया हुक्म नहीं जा सकदी। मुसलमान भाइयों जिस वेले एक काफला रवाना होने लगा हजरत सैयदा सुगरा रदी अल्लाह ताला अन्हा करीब होयन, आखरी वारी मैनू अपने वीर अली असगर दे नाल प्यार ता करन देओ, एक वारी जाके लोरियां ता देवन देओ, मुहब्बत ते करन देओ, इजाजत मिली है हां हां चा लै फिरा नू ते खिड़ा लै अली असगर नू, जिस वेले हथ वथाए ने ते नाल ही पिछा कर लैन। ए सुगरा अली असगर नू उठांदी नहीं, लोरियां क्यों नहीं देंदी, सैयदा पाक बोल के फरमान लगियां किवें वी अली असगर नू उठावा, मेरा जिसम ते बुखार दे नाल तपदे पिया, मेरे जिसम बुखार आले दी वजह दे नाल मेरे वीर अली असगर नू तकलीफ ना होवे, तकदीर पई आंदी है नी सुगरा तू ते अपने वीर दी ऐ बुखार दी शिद्दत दी तकलीफ नहीं पई बर्दाश्त कर सकदी, इने करबल दे तपदे रेगिस्तान दे विच इने ते गर्म हवावां भी बर्दाश्त करनियां, गर्म हवावां चलनियां। मुसलमान भाइयो इमाम हुसैन हुक्मनामा जारी किया, तैयारी करो चलिए। जिस वेले जनाब आखरी सलाम करन लगे ने मदीना पाक नू अलविदा आखन लगे ने, ओ मदीने है किबला हाजी मुहम्मद बख्श साहब हुण हुण हाली उमरा शरीफ करके आएन, पहले हज करके आएन, होर भी कितने खुश नसीब बैठे होणगे जिहड़े 21 दिनां वास्ते जांदे ने, महीने दो महीने वास्ते जांदे ने, ते जदों मदीना पाक तों जुदाई दा वेला आउंदा चीखा निकल जांदियां ने, तड़प के रह जांदे ने, है सोहणे नबी दा शहर मदीना छुट चले आए, ओए असीं तां उत्थे जम्मे ने पल्ले नहीं, थोड़ी देर वास्ते गए ते मदीने दी जुदाई
برداشت نہیں ہوندی حسین تا ہوے جڑا جمیا مدینے دے اندر جنے چلنا سکھیا تے مدینے دیاں گلیاں او جیدہ 56 سال مدینے دے اندر گزرے مسلمان ذرا غور تے کری سوچی تے سہی جس ویلے اس مولا حسین نے مدینہ چھوڑیا ہوئے گا تے دل تے گزری کی ہوئے گی آخری سلام پہ کر دینے آندے نے اللہ حافظ نگرینا نے دی تے میں سفر طویل تے چلے آؤ نالے آج زہرا جائیاں دے وچ کب کرول خیمے لان چلے آؤ انج معاشر تائیں نہ کوئی پڑھ سکسی جیویں میں نیزے تے قرآن سنان چلے آؤ حضرت امام حسین امام علی مقام نے مدینہ پاک نو الوداع آکھے ہے مسلمان بھائیو مدینہ پاک تو مکہ پاک مڑ مکہ پاک نو چھوڑے الوداع کیتا ہے حج دے دن قریب نے لوگ دورو دورو حج واسطے آ رہے ہیں اس دین دی خاطر حضرت امام حسین نے مکہ پاک نو چھوڑیا صحابہ روک دے رہے ہیں حج تا کر لو احرام جو بدہ ہوئے امام حسین فرماندے نے نانا کوفی مکہ پاک دے اندر پہنچ چکن منافق پہنچ چکن ایتھے میں نو تکلیف دینا چاندن شہید کرنا چاندن میں نہیں چاندا اے مقدس دھرتی میرے خون دے نال خون آلود ہوئے او امام حسین رہ جاؤ اے کوفے آلے نہیں جے وفادار نہ تا تواڈے باپ علی نال بھی وفا نہیں سی کیتی تواڈے نال بھی وفا نہیں کرن گے مولا حسین فرماندے نے نہ روکو مجھ کو جانے دو دین کی ڈوبتی کشتی مجھے بچانے دو میں جاتا ہوں کہ وفا کا نام رہ جائے میں رہوں نہ رہوں عزت اسلام رہ جائے سفر جاری ہے آپ پہنچے کربلا دے میدان دے اندر پوچھے کیڑی جگہ ہے دسیا گیا اس نو ماریا وی ادے نے ایک اس دن عرض کربلا وی ہے مولا حسین نے حکم نامہ جاری کیتا ہے اے ویر عباس ایتھے لاؤ خیمے ایتھے ڈیرے لاؤ سواریوں تو اتار دیو سامان یہی وہ جگہ ہے جس دی بابا علی نے بھی نشاندہی فرمائی سی نانا مصطفیٰ نے بھی فرمائی سی یہ وہ جگہ ہے جتھے اساں جامع شہادت نوش کرنا ہے گرامی قدر حضرات خیمے لگ گئے 10 محرم الحرام دا دن آیا شہادتاں دا سلسلہ شروع ہویا سارے دین تو قربان ہو رہے ہیں اس دین اسلام دی خاطر اپنی قیمتی جاناں دے نذرانے پیش کر رہے ہیں سارے دا یہی نظریہ ہے سارے دی یہی سوچ ہے کہ یہی شرط سی کہ نانے کا دین رہ جائے اس دی آن رہ جائے اس دی شان رہ جائے لٹی جائے بھاوے جوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے تو گرامی قدر حضرات سارے اس دین اسلام واسطے حضور دی ناموس واسطے اپنی جاناں دے نذرانے پیش کر رہے ہیں آخر تے حضرت امام حسین تیاری فرمان لگن تے ایک جوان پتر مولا حسین دا چڑھ دی جوانی 18 سال دی عمر ہے نا علی اکبر ہے خیمے دے گیا کہ کھڑے ہو گئے بابا جی اجازت دیو پتر کیڑی چیز دی اجازت بابا جی ایک چیز منگن آیا پتر نہ تو مدینے دے وچ کدی سوال کیتا ہا نہ پورے سفر دے وچ تو سوال کیتا ہے ایتھے کربلا دے ٹبے تے میرے کول سوال کیتا ہے منگ میں مڑ وی سخیاں لج پال ہاں خالی نہیں ٹورن لگا منگ سوال کر اے سخیاں دا دروازہ ہے بو آئی تو کدی بھی کوئی خالی نہیں مڑیا بابا جی میں موت دا سوال کرن آیا موت منگن آیا مینو قربان ہون دی دین اسلام تو قربان ہون دی اجازت دیتی جائے حضرت مولا حسین فرمان لگے نہیں پترا تو نہیں جا سکدا بابا جی وجہ فرمایا تو میرے نانا مصطفیٰ دا ہم شبیہ مصطفیٰ ہے تیری شکل بالکل میرے نانے دے نال ملدی ہے ساڈا جدو بھی دل اداس ہوندا ہے گھبراندا ہے مدینے والے میرے بوے تے اوندے رہن جدو انہاں دا دل گھبراندا ہا تے آندیاں علی اکبر نو بیر کڈو سا مصطفیٰ دی زیارت کرنی ہے تیری شکل رلدی ہے نانا مصطفیٰ دے نال میں تینوں نہیں بھیج سکدا مڑ پتر بھی تا حسین دا نا حاجی صاحب انہاں مڑ سوال اس انداز نال کیتا بابا جی میں جس نانے دا ہم شبیہ ہاں اسے دے نا تے اجازت منگنا
مینو میرے نانے دے ناں تے اجازت دیتی جائے، کیسے جذبے ہیں یار، کیسیاں محبتاں ہیں دین دے نال، کیسیاں وفاواں کر گئے وہ لوگ، اسے دے ناں تے اجازت دیتی جائے، اے پترا تو بڑا وڈا واسطہ پا دیتا ہے، وڈا وسیلہ پا دیتا ہے، سخیاں میں انکار نہیں کردا، پر بات یاد رکھ، جا میں تے تیرا باپ ہاں نا، او پھپھی تیری جڑی ماں دی صورت دے وچ تینوں پال دی رہی ہے، اپنی پھپھی زینب دے کولوں اجازت لے، جا کے پھپھی کولوں اجازت لے لا، حضرت امام علی اکبر ہیں پھپھی دے خیمے دے اندر آ کے اجازت طلب کیتی ہے، سیدہ پاک فرمان لگیاں سیدہ زینب، پترا میں تا تیرے تو اپنے دو لال قربان کر دیتے ہیں، تیرا صدقہ میں تا اتار دیتا ہے، اون محمد میں تیرے تو وار دیتے ہیں، پترا تینوں کیویں اجازت دیواں، اللہ سلامت رکھے، کیویں اجازت دیواں، تینوں نہیں منہ بھیج سکدی، حضرت امام علی اکبر نے اجازت طلب کیتی ہے نا، پھپھو دین واسطے مینوں قربان ہون دی اجازت دیو، اے دسو کہ میں زیادہ قیمتی ہاں یا میرے نانے دا دین زیادہ قیمتی ہے، انہاں دیاں گلاں ویکھو کیڑیاں دین واسطے مضبوط ہیں، پھپھو جان اے تے دسو میں زیادہ قیمتی ہاں یا نانے دا دین، اے پتر تیری بڑی شان ہے پر قیمتی تے نانے دا دین ہے، نانے دا دین بہو قیمتی ہے، اچھا پھپھو مڑو سے دین واسطے قربان ہون دی اجازت چاہنا، اجازت دیو، تو گرامی قدر حضرات پھپھی نے بھی اجازت دتی ہے، ہوں یہ گل تو میں کیونکہ اوکھے سوکھے پوری کرنی ہے جی، ایک شہادت میں حضرت امام علی اکبر دی جڑی ہے یہ تو ہوں پیش کرنی ہے، تسی محبت نال سماعت فرماؤ جی، تسی منہ تے چٹا مارو، اٹھیو سستی نہ پیدا کرو، اٹھیو شاباش شاباش شاباش، سبحان اللہ، تو پھپھی جان نے بھی اجازت دیتی ہے جناب، حضرت امام علی اکبر رضی اللہ تعالی عنہ آپ سواری تے سوار ہون لگے، مسلمان بھائیو پھپھی جان نے ایک پرانی گڈ کھولیے، او دے وچوں ایک جناب پٹکی نکالیے، پگ نکالیے، جیڑی امام علی اکبر رضی اللہ تعالی عنہ دے سر دے اُتے سجا دیتی ہے، ایک ہور کپڑا نکالیا جیڑا انہاں دی کمر دے نال بن دیتا ہے، پھپھی نے بڑے لاڈاں دے نال تیار کیتا ہے، مسلمان بھائیو جس ویلے سواری تے سوار ہون لگے نے، ایک چھوٹی جی سید زادی جس دی عمر تقریباً 4 سال لکھی گئی ہے، کتاباں دے اندر 4 سال عمر لکھی گئی ہے، نا سیدہ سکینہ رضی اللہ تعالی عنہا ہے، آپ قریب آ گئی ہیں، حضرت امام علی اکبر دا پلو پکڑ کے دامن پکڑ کے عرض کر دیے نے، ویرا اساں تے اے دستور ویکھیا ہے تے سنیا ہے، جدوں ویر لاڑے بندے نے سواریاں تے سوار ہوندے نے، بھنا آ کے واگاں پھڑ لیندیاں تے ویر واگ پھڑا وی دے جاندے نے، ویرا تساں لاڑا بنے او دلہا بنے او سواری تے سوار، ویرا مینوں واگ پھڑا وی دے جاؤ، ویرا ایک بہن تیری تینوں مدینے دے اندر جڑی کے دیے، او تیریاں انتظاراں کر دیے، او دے نال تسی وعدہ کر کے آئے ہو کچھ مہینے تو بعد لین آواں گا، تسی او دی وی خبر نہیں لئی، مینوں وی تنہا کر بلا دے میدان دے وچ چھوڑ کے جا رہے ہو، ویرا دسا جدوں دھیاں دے والدین دنیا تو چلے جان رخصت ہو جان تے دھیاں دیواراں نال لگ کے روندیاں ہون تے مڑ ویر آ جاندن مڑ پھر آ جاندن، آندے نے ساڈی بھین نہ روے ساڈی بھین بے چین نہ ہووے، اسی پھر آجو موجود آ، ویر آ جاندن بھیناں نوں سینے دے نال لاندن، ویرا مینوں تنہا چھوڑ کے کتھے چلے ہو، اس بھین بیچاری نوں کربلا دے میدان دے اندر تنہا چھوڑ کے نہ جاؤ، حضرت امام علی اکبر رضی اللہ تعالی عنہ سواری تو تھلے تشریف لایا ہے، بھین نوں سینے دے نال لایا ہے، شفقت کیتی ہے، پیار کیتا ہے، تسلیاں دتیاں نے، پر سیدہ صغرا نوں پتہ ہے، مسلمان بھائیو اے تے تیرے وی تجربے چ ہے گل، اے تے میرے وی تجربے چ ہے گل، کسے دا بھرا بیر دے ملک پیا جاندا ہووے تے بھین جناب راہ دے اُتے آ کے کھڑی ہو جاندی ہے، راہاں روک لیندی ہے، ویرا
ਤੁਸੀਂ ਐਡਾ ਦੂਰ ਦਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਕਿਉਂ ਚੱਲੇ ਹੋ? ਭੈਣ ਦੀਆਂ ਚੀਖਾਂ ਨਿਕਲ ਜਾਂਦੀਆਂ, ਆਹੀ ਨਿਕਲ ਜਾਂਦੀਆਂ। ਉਸ ਭੈਣ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ ਮੇਰੇ ਵੀਰ ਨੇ ਤੇ 2 ਸਾਲਾਂ ਬਾਅਦ 4 ਸਾਲਾਂ ਬਾਅਦ ਵਾਪਸ ਆ ਜਾਣਾ ਹੈ, ਪਰ ਜਿਸ ਸਕੀਨਾ ਨੂੰ ਪਤਾ ਅੱਜ ਦਾ ਮੇਰਾ ਵਿਛੜਿਆ ਵੀਰ ਮੁੜ ਕੇ ਆਮਾ ਤੱਕ ਪਰਤ ਕੇ ਮੁਲਾਕਾਤ ਨਹੀਂ ਆਉਣੀ, ਕਿਆਮਾ ਤੱਕ ਮੁਲਾਕਾਤ ਨਹੀਂ ਆਉਣੀ, ਉਹ ਸਈਆ ਦਾ ਸਕੀਨਾ ਆਪਣੇ ਵੀਰ ਕੋਲੋਂ ਕਿਵੇਂ ਜੁਦਾ ਹੁੰਦੀ ਹੋਵੇਗੀ, ਕਿਵੇਂ ਆਪਣੇ ਵੀਰ ਨੂੰ ਵਿਦਿਆ ਕਰਦੀ ਹੋਵੇਗੀ? ਸਾਲਾ ਨਾ ਵਿਛੜਨ ਵੀਰ ਕਿਸੇ ਦੇ ਤੇ ਨਹਾਉਣ ਨਮਾਣੀਆਂ ਭੈਣਾ, ਜਿਸ ਭੈਣ ਦਾ ਵੀਰ ਨਾ ਕੋਈ ਉਸ ਕੀ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਲੈਣਾ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਅਲੀ ਅਕਬਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਆਵਾਜ਼ ਦਿੰਦੇ ਨੇ, ਫੁੱਫੋ ਜ਼ਰਾ ਸਕੀਨਾ ਨੂੰ ਸੰਭਾਲਿਓ। ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਆਈਆਂ ਔਰ ਸੈਯਦਾ ਸਕੀਨਾ ਨੂੰ ਗੋਦ ਦੇ ਵਿੱਚ ਲਿਆ। ਇੱਥੇ ਵੀ ਇੱਕ ਦਰਦ ਭਰੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਸੈਯਦਾ ਸਕੀਨਾ ਨੇ, ਫੁੱਫੋ ਜਾਨ ਤੁਸੀਂ ਥੋੜ੍ਹੇ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੇ ਭਤੀਜੇ ਨੂੰ ਤਰਸੋਗੀਆਂ, ਮੈਂ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੇ ਵੀਰ ਨੂੰ ਤਰਸਾਂਗੀ, ਤੁਸੀਂ ਵੀ ਆਪਣੇ ਵੀਰ ਦੀ ਰੱਜ ਕੇ ਦੀਦ ਕਰ ਲਓ, ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਲਓ, ਮੈਨੂੰ ਵੀ ਆਪਣੇ ਵੀਰ ਦਾ ਰੱਜ ਕੇ ਚਿਹਰਾ ਵੇਖ ਲੈਣ ਦਿਓ। ਗਿਰਾਮੀਏ ਕਦਰ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਪਾਕ ਲੈ ਕੇ ਗਈਆਂ ਸਕੀਨਾ ਨੂੰ ਖੈਮੇ ਦੇ ਅੰਦਰ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਅਲੀ ਅਕਬਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਨੂੰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਖੁਦ ਸਵਾਰੀ 'ਤੇ ਸਵਾਰ ਕੀਤਾ ਹੈ, ਖੁਦ ਬਾਪ ਨੇ ਕੁਰਬਾਨ ਹੋਣ ਵਾਸਤੇ। ਕਿਹੜਾ ਐਡਾ ਬਾਪ ਹੈ ਯਾਰ, ਕਹਿੰਦਾ ਐਡਾ ਜਿਗਰ ਹੈ ਕਿ ਕੋਈ ਬਾਪ ਆਪਣੇ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਨੂੰ ਆਪਣੀ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਮੌਤ ਦੇ ਘਾਟ ਉਤਾਰੇ। ਵਾਹ ਇਮਾਮ ਹੁਸੈਨ, ਤੇਰਿਆਂ ਜਜ਼ਬਿਆਂ ਤੋਂ, ਤੇਰੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਤੋਂ, ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਤੇਰੀਆਂ ਵਫਾਵਾਂ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਦੀਨ ਵਾਸਤੇ ਖੁਦ ਤਿਆਰ ਕਰ ਕਰਕੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਟੁਰਦੇ ਰਹੇ, ਕਦੀ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਟੁਰਦੇ ਰਹੇ, ਕਦੀ ਭਤੀਜਿਆਂ ਨੂੰ ਟੁਰਿਆ, ਕਦੀ ਭਾਂਜਿਆਂ ਨੂੰ ਟੁਰਿਆ, ਰੁਫਕਾ ਨੂੰ ਟੁਰਦੇ ਰਹੇ, ਦੀਨ ਵਾਸਤੇ ਖੁਦ ਤਿਆਰ ਕਰ ਕਰਕੇ ਟੁਰਦੇ ਰਹੇ ਕਿ ਭਾਵੇਂ ਕੁਝ ਬੱਚੇ ਜਾਂ ਨਾ ਬੱਚੇ, ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ ਜ਼ਰੂਰ ਬਚਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਤੋ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਖੁਦ ਸਵਾਰੀ 'ਤੇ ਸਵਾਰ ਕੀਤਾ ਹੈ, ਟੁਰਿਆ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਗਏ, ਜਾ ਕੇ ਖੁਤਬਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਕੂਫੀ ਉਹ ਸਮਝੋ ਸਾਨੂੰ, ਤੁਸੀਂ ਖੁਦ ਹੀ ਤਾਂ ਬੁਲਾਇਆ ਅਤੇ ਖੁਦ ਬੁਲਾ ਕੇ ਘਰ ਸੱਦ ਕੇ ਦੁਸ਼ਮਣ ਬਣ ਗਏ ਹੋ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਤੁਹਾਡੀਆਂ ਤਕਰੀਰਾਂ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਸੁਣਨੇ, ਬੈਤ ਕਰਨੀ ਨੇ ਤਾਂ ਠੀਕ ਹੈ, ਨਹੀਂ ਤਾਂ ਲੜਾਈ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋ ਜਾਓ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਅਲੀ ਅਕਬਰ ਨੇ ਕਾਫੀ ਖੂਫੀਆਂ ਨੂੰ ਫਿਨਾਰ ਕੀਤਾ ਹੈ, ਮੌਤ ਦੇ ਘਾਟ ਉਤਾਰਿਆ ਹੈ। ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ ਮੁੜ ਜ਼ੁਲਮ ਦੇ ਖੰਜਰ ਚੱਲੇ, ਤੀਰਾਂ ਦੇ ਮੀਂਹ ਪੈ ਗਏ, ਤਲਵਾਰਾਂ ਬਿਜਲੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਚਮਕ ਉੱਠੀਆਂ। ਇੱਕ ਸ਼ੱਕੀ ਬਦਬਖਤ ਨੇ ਐਸਾ ਜ਼ੁਲਮ ਦਾ ਵਾਰ ਕੀਤਾ, ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਛਾਤੀ ਦੇ ਅੰਦਰ ਆ ਲੱਗਾ, ਆਪ ਨਾ ਤਾਬ ਲਿਆ ਸਕੇ, ਬਰਦਾਸ਼ਤ ਨਾ ਕਰ ਸਕੇ, ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਆ ਗਏ। ਆਉਂਦੇ ਹੋਇਆਂ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ, ਯਾ ਅਬਤਾ ਹੋ, ਇਹ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜੀ ਆਇਆ ਜੇ, ਮੈਨੂੰ ਸੰਭਾਲਿਆ ਜੇ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਗਏ, ਆਪਣੇ ਬੇਟੇ ਦਾ ਸਿਰ ਆਪਣੀ ਗੋਦ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖਿਆ, ਜ਼ੁਲਫਾਂ ਨੂੰ ਸੰਵਾਰਿਆ, ਪਿਆਰ ਕੀਤਾ, ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ, ਔਰ ਆਪਣੇ ਜਵਾਨ ਸਾਲ ਬੇਟੇ ਦਾ ਲਾਸ਼ਾ ਖੁਦ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਆਪਣੇ ਕੰਧਿਆਂ 'ਤੇ ਲੈ ਕੇ ਆਏ। ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ, ਦੁੱਖਾਂ ਦੀ ਦਾਸਤਾਨ ਹੈ, ਇਹਦੇ ਸੁਣਾਉਣ ਵਾਸਤੇ ਵੀ ਜਿਗਰਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਇਹਦੇ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਵੀ ਜਿਗਰਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਮੁਕੰਮਲ ਦਾਸਤਾਨ ਸੁਣਾਉਣ ਵਾਸਤੇ ਕਾਫੀ ਵਕਤ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਅਹਿਲੇ ਬੈਤ ਅਤਹਾਰ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਵਿੱਚ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੁਖਤਸਰ ਜਿਹਾ ਹਿੱਸਾ ਹੈ, ਨਜ਼ਰਾਨਾ ਪੇਸ਼ ਹੋ ਗਿਆ। ਇਸੇ ਦੇ ਸਦਕੇ ਅੱਲਾ ਪਾਕ ਸਾਡੇ ਬਾਬਾ ਜੀ ਦੀ ਕਾਮਿਲ ਬਖਸ਼ਿਸ਼ ਫਰਮਾਏ, ਮਗਫਿਰਤ ਫਰਮਾਏ, ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ, ਇਸ ਪੂਰੇ ਖਾਨਦਾਨ ਦੀ ਖੈਰ ਫਰਮਾਏ, ਇਸ ਡੇਰੇ ਨੂੰ ਹਮੇਸ਼ਾ ਤਾਂ ਕਿਆਮਤ ਆਬਾਦ ਉਹ ਸ਼ਾਦ ਰੱਖੇ, ਵਸਦਿਆਂ ਰੱਖੇ। ਤੁਹਾਡੀਆਂ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਨੇ, ਗੋਂਦਲਾਂ ਦੇ ਚੱਕ ਕਰ ਲੈਂਦੀਆਂ ਬਿਰਾਵਾਂ ਦੋਸਤਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀਆਂ, ਅੱਲਾ ਪਾਕ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਮੇਸ਼ਾ ਇਸੀ ਤਰ੍ਹਾਂ ਕਾਇਮ ਦਾਇਮ ਰੱਖੇ। ਵਾ ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ। ਦੋ ਅਜ਼ੀਮ ਸਨਾ ਖਾਨ ਨੇ ਆਪਣੇ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੀ ਹਾਜ਼ਰੀਆਂ ਪੇਸ਼ ਕਰ ਸਨ, ਮੈਂ ਮਜਬੂਰੀ ਦੇ ਤਹਿਤ, ਕਿਉਂਕਿ ਸਾਡਾ ਜੁੰਮਾ 1:30 ਵਜੇ ਹੋ ਜਾਂਦਾ, ਗਰਮੀਆਂ ਸਰਦੀਆਂ ਦਾ ਸਾਡਾ ਫਿਕਸ ਟਾਈਮ ਹੈ, ਤੋ ਇਸ ਵਾਸਤੇ ਜਾ ਤਿਆਰੀ ਬਾਅਦ ਵੀ ਬੈਠੇ ਨੇ, ਔਰ ਸਨਾ ਖਾਨ ਵੀ ਹੈ, ਇਹ ਆਪਣੀ ਹਾਜ਼ਰੀਆਂ ਪੇਸ਼ ਕਰਕੇ ਖਤਮ ਪੜ ਸਕਦੇ।